ذروة سنامه. باسم حماية التالي وباسم المودة، باسم روس القبيلة محجبين الجهامة. مرحبا عندي شيخ طاب فعله ومده، عد ما غنت الورقة وهلا. مرحبا عندي شيخ طاب فعله ومده، عد ما غنت الورقة وهلت غمامه. وعد من راح شام وعد من زار جده، وعد ما يدن المثل يوم القيامة. وعد موج البحر ما راح قصره ومده، وعد ما تبرق وترعد وسالة تتهام. خص من هو تعنى يم نايف وبده، سمح الله طريقه ورجعه بالسلامة. الله خص من هو تعنى يم نايف وبده، سمح الله طريقه ورجعه بالسلامة. نايف ومتعلي للمعالي ما هدى، الاعتزاب البويض سعد من هو حزام. الثلاثة الدواهي رافع العز جده، كلهم من خواله ارفع الله مقامه. منهم الشيخ بن سمرة ولو كان نده، والجحيش اخو هدبه ما تجيها. منهم الشيخ بن سمرة ولو كان نده، والجحيش اخو هدبه ما تجيها الملامه. باسم براك باسم الشيخ نايف وعده، باسم جاسم كبير القوم باسم الزعامه. باسم راعي البويضة دليمه ودليم جده، عزنا والفخر والمجد ذروة سنامه. باسم حماية التالي وباسم المودة، باسم روس القبيلة محتمين الجهامة. مرحبا عندي شيخ طاب فعله ومده، عد ما غنت الورقة وهلا. مرحبا عندي شيخ طاب فعله ومده، عد ما غنت الورقة وهلت غمامه. وعد من راح شام وعد من زار جده، وعد ما يدن المثل يوم القيامة. وعد موج البحر ما راح قصره ومده، وعد ما تبرق وترعد وسالة تتهام. خص من هو تعنى يم نايف وبده، سمح الله طريقه ورجعه بالسلامة. خص من هو تعنى يم نايف وبده، سمح الله طريقه ورجعه بالسلامة. نايف ومتعلي للمعالي ما هدى، الاعتزاب البويض سعد من هو حزام. الثلاثة الدواهي رافع العز جده، كلهم من خواله ارفع الله مقامه. منهم الشيخ بن سمرة ولو كان نده، والجحيش اخو هدبه ما تجيها. منهم.